هذا في خاطر أصحاب تامسة العرش الأخضر، وفي خاطر ولاد عامر من الحدود للحدود، من عين الحجل لعين قراب، ومن بوسعادة لمجدل، واحد واحد من الكبير للصغير ومن شايب للشباب، وفي خاطر أولاد نايل، وفي خاطر شعب الجزائري بكله، وفي خاطر ناس الغربة راني متوحشهم في كل دورة نده عليهم. وفي خاطر حمام الضلعة العرش الأخضر الخرابشة يحيوا من طرف لطرف. الله عليكم. وفي خاطر جماعتي ما ننساهمش، عيسى لك حل على راس القائمة، ابراهيم بوزيدي، حمزة فلة، القويزي عبد القادر، محمد الابيض، ابراهيم، جماعة كاملة ربي يخليهم لينا وربي يحفظهم. وعمار الحسا مذكور ما سماع التامسة بصح نجيبوه.